اے درگت ءَ مزید تفصیلات دئیگ ءِ واستہ نور محسن مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ جی نور محسن۔ اے ننداک ءِ بابت ءَ مزید تفصیلات ءَ بدے۔ تاریخی موٹر سائیکل ریلی کشگ بیتا، حق دو بلوچستان خود تحریک سربراہی ءَ، اے قائد مولانا ہدایت الرحمان ءِ سربراہی ءَ، اور آئی توکا ہزارانی کساس موٹر سائیکل آوار بیتگ اور ہمے پیم ہزارانی کساس مہلوک آئی ءَ مختلف شہران توکا کسے روان کشتا اور پدا گوادر پورٹ دیما، جی ٹی گیٹ دیما آہانی اختتام پذیر بیتا۔ اور آئی ءَ زیکیں روچ ہمے اعلان کتگا، چدو پیش ہم آئی ءَ اعلان کتا کہ وہدے کہ ساحل مکران یا ساحل بلوچستان ہرچی ماہیگیر کہ ہستاں، آہانی حقانی اگر دئیگ مہ بنت، آہانی حق تلفی بہ بنت، تو ما کسے اے سلسلہ گوادر پورٹ ءَ را، آئی گیٹ ءَ را بند کنیں اور ہچ قسم روا آودا ما نئیلیں۔ اے درگتا مارا اگر وتی سرانی ہم قربانی دیگ کپی تو ما اے وڑیں چیز، اس قسم چیزا دریگ نہ کنیں۔ جی۔ تو اے سلسلہ زی ہم اعلان بیتگا اور مرچی اے وہدا کہ ما گپ جنگا ایں، حق دو تحریک بلوچستان اے وہدا گوادر پورٹ دیما آئی ءِ دھرنا ایں۔ گوادر پورٹ اے وہدا کسے ہچ قسمیں روگ و آیگ واسطہ بالکل بند ایں، ہرچ قسمیں سیاسی، آفیشل، سرکاری اور غیر سرکاری بالکل بند ایں اور اے وہدا کسے ہزارانی مخلوق اے دھرنا ءِ توکا موجود آں اور آہاں باقاعدہ کسے وتی دھرنا ءِ طول دیگ واسطہ شامیانہ ٹینٹ وغیرہ جتا، سائگ جوڑ کتگاں۔ تو مزید پردر آہانی کسے لائحہ عمل بیگاہ تک واضح بی، لیکن دننگا تک صورتحال ہمیش ایں کہ اے دھرنا غیر معینہ مدت واسطہ ایں۔ آہانی اے ہم گوشگ ایں کہ جب تک ادا باقاعدہ ساحل سمندر یا کہ بلوچستان ءِ دریا ٹرالنگ اور غیر قانونی شکار ءَ چہ بند کنگ نہ بیت، مئے دھرنا جاری بی۔ ایشی واسطہ ہرچ قسم اقدامات گورنمنٹ کاں بکنت۔ اور آہاں اے ہم گوشتگ زیکیں وتی اعلان توکا اور تقریر تہا وہدے کہ غیر قانونی اور گجا مافیا استعمال کنگ ءِ خاطر سندھ ماہیگیر کراچی پورٹ ءَ بند کت کناں اور غیر قانونی صورت ءَ کسے آپ ساحل بلوچستان اور بلوچستان دریا ءَ داخل باں، اودا سمندری حیات ءِ، دریائی حیات ءِ، ماہی کسے نسل کشی ءَ کناں، تو اے کسے ساحل بلوچستان ءِ مخلوق ءِ تئی حق ایں کہ آ وتی جائزیں، وتی رائٹانی ہاترا، وتی قانونی حقانی ہاترا آ ہم گوادر پورٹ ءَ بند کت کناں، تو اے سلسلہ آہاں گوادر پورٹ مرچی بند کتا۔ جی زینب۔ باز باز منتوار نور محسن ءَ مارا مزید تر و تفصیلات داتگ کہ اودا ننداک جنگ بوتگ، آیانی لوٹ ہمیشی کہ انچو کہ کراچی پورٹ ءَ بند کنگ بی، گڑا سندھ ءَ چہ جیسے ٹرالرانی اجازت نامہ ءِ واستہ وتی منانا پورا کنائیناں، گڑا گوادر پورٹ ءَ ہم ماہیگیر نندنت اور وتی جیسے دیمے لائحہ عمل بھی ہم آیاں طے کتا کہ جب تک مئے لوٹ منگ نہ باں، ما ہمدا دھرنا دئیں اور کوئی آیانا الٹیمیٹم نہ داتگ کہ کدی تک ننداں۔ ادا حالاں دیما بریں۔